الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی رسول العالمین، رسولنا و مولانا محمد و آلہ و اصحابہ و بارک وسلم علیہ۔ یا اللہ، ما ٹوٹا پوٹائیں قدم زڑتو آتکوں، اللہ تئی پاکیں نبی ءِ حرمت واسطہ، عزت احترام واسطہ، اللہ مشا قبول فرمائیں۔ پاکیں اللہ، ہما پاکیں نبی ءِ گستاخی آ کنن، دشمنی آ کنن، اللہ ہما نیست و نابود فرمائیں۔ یا اللہ، مار مسلمانان کلاں ید دکھاں۔ یا اللہ، مئے واہر اور مدد فرمائیں۔ پاکیں اللہ، یا اللہ، تا ابابیلاں دو دی پاکیں دین ءِ کار گتھا۔ یا اللہ، ما باز کمزور ہوں اللہ، لیکن پرنداں گڑد مضبوط استوں اللہ۔ یا اللہ، کم سے کم ابابیلاں بھیرا اللہ وتی پاکیں نبی ءِ عزت اور حرمت واسطہ مار قبول فرمائیں۔ آمین۔ پاکیں اللہ، پاکیں نبی ءِ پاکیں دین اور سنت چکا جزگ فرما آسان فرمائیں۔ یا اللہ، اے علماء ءِ، یا اللہ، اے بگاری شاہیں، اے نمازی آئیں، اے دھندا کاروبار والائیں پیدا کا قبول فرمائیں۔ آمین۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ وبارک وسلم اجمعین، اجمعین برحمتک۔